السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساریا اگاں انگت تک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو منی چینل ءَ سبسکرائب بکن ئے، اے بالکل فری ایں۔ مرچی باز روچانی رند ما اتکگوں۔ ریزن ءَ بھی من شمئے گوما شیئر کنی کہ من چیا موجود نہ بوتگوں یوٹیوب ءِ سرا، اور ساتھ ساتھ من شمارا گدانی بھی فوٹو نہ پیش درنی کہ شرے شرے نوکی بہائی گد آرتگاں۔ سجن چہ ساریا اے سوٹیں، اے مکمل ٹو پیس سوٹیں، گوشانی پری نیستیں، ایشی قیمتیں 55,000۔ باز وشی کلریں۔ ایشی علاوہ اے سوٹیں، اے کمو سمپلیں سوٹیں، سادہ ایں۔ ایشی قیمتیں 24,000، گوشانی پریں اور گوشان جارجٹیں، پرنٹ کنائینتا، جیسے کہ مرچا باندا فیشن ایں، اور ایشی دوچانا بچارے، بلے پندول پشتا پرے نیستیں و فوٹو توکا وا واضح نظر پیداکیں۔ ہرچی سوالاں شمئے آئینی جواب شمارا فوٹو چارگا چہ وا ملگا ایں۔ 24,000 بلے باز شریں۔ ایشی علاوہ اے سوٹیں، اے سکا پریں سوٹیں۔ پشک شلوار گوشان، گوشان چار مومی و چو بارڈریں۔ اے بارڈر ہمیشیں کہ مرچا باندا اے بانک کریمہ پٹ و دامن سرا ایں، ہمے بارڈریں۔ دوچانی بچارے، دوچی صافا و ایشی قیمتیں 71,000۔ 71,000 و باز شریں کہ گوشانا شما بگندے چو خوبصورت لگگا ایں۔ سوٹ ءِ چارگ ءِ گوما منا کمنٹ ءِ توکا بگوشے کہ شمئے عید چون گوستا۔ مئے عید و باز ڈیم ات اے چکری۔ جیسے کہ سجی زاناں پوریں بلوچستان ءِ توکا سک باز ہور بوگا ایں اور ہمے وجہ چہ بازیں وائرس والا بیماری اتکگا و ہر یک لوگ ءِ توکا دو سے مریض در کائیگا۔ دیما بھی باز شرے شرے گوداں اور شرے شرے بہائی چادراں، لیکن آئی چہ ساریا اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ بہائی چادراں مشینے دوتکگیناں، ایشانی قیمتیں 3500 اور ایشی باز شرے شرے کلراں، ایشانی کلراں گندگ کت کنے شما اور ایشی باز بلائیں ورائٹی ایں۔ ہر کس کہ سیریسلی زورگ لوٹیتیں گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنتیں، منی انسٹا I D description box ءِ توکا ما مینشن کنگا اوں۔ کانٹیکٹ کت کنے، منی انسٹا I D ءَ اوش بکنے، ردا بلوچ 994۔ او دگہ یک ہبرے، جو گدانی قیمت منا معلوم نبی، ما وتی چہ آیانی قیمت انا نگوشی، وتی اندازہ ءَ چہ، چی کہ غلط بھی بوت کت کا۔ او اے سوٹیں زردیں باز خوبصورتیں سوٹیں، ایشی قیمتیں 62,000 یعنی 62,000۔ اور مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، وتی دعائیں توکا یاد بکنے اور ما شمئے سک باز منت واروں، شما منا انچو سپورٹ کنے۔ اللہ حافظ۔